مليون ياتنو قربان جماعت تو یار نے تمام 124000 روپے امبران تھی زمانہ ہو گیا دا نی زمانہ امامان تھی دور لو دا موت مو خود مو گوس کھا امتحان در امتحان امتحان در امتحان بلا صراط المستقیم تے آسان بلا صراط المستقیم ای کی ہن علی شان روحانی ای کن لہن روحانی بخشن ای بلا اور اسے بخشت اور من مومنین نیچان کے دا ال شیطان کا وعدہ کے منم بلا نا يا جاي مو يا كالوشا مو مو يا كالوشو تو تايلا سما ياتون قربان بوتا روحاني اشتا دنيا ما ايكا تمام يا فامين يون كراس نتاني نين علامة ماري فاتي ولو ياتي بروحتا بوتا كالام دما يا جانكي بوتا تم ياتي تا دنيا ولو ilu na pi da utte tum yate riyazat na pi hazar sal sharir nimaz tum tum بس بلا دیندار جماعت ایک منٹن یا دس منٹن اگر روحانی کشف انسان عقل رستاری نمان عالم عرش بارہ ولو انسان عقل دیول اپنو من نور عرش تر جکنو و با وقت تولم یار نی علم رو فلکے ایتے علم می روم تروائی بلا اور ایتے علم ذریعات زمانہ ولو امیتن ملگار تک می خاص کر می اسماعیلی جماعت ولو دنیا می تو بیتا ولو بسنیون بیتا لیکن می جماعت تمام دنیا تو امت انتون زیادہ بہتر می منا سواجی می مثال می منا سواجی می ملے خلاقی برائی می بلکل نہ ہونے کے برابر منا سواجی ہاں البتہ انسان با میں حسیت لو کچھ چیزی میں نہیں تا انسان لے لیکن پھر بھی بے وقت آخر یادتا بے بلا کے ایتے ایواز اللہ میتن قربان جماعت روح پاکی میں بھی بے وقت روح پاکی میں بھی کہ روح اولو نور پیدا میں بلا وقت نور پیدا میں بلا کہ نور الحکمت پیدا میں بلا اور ایتے حکمت انسان ڈائریکشن اور رہنمائی نائے تھی چوی تو عظیم جماعت ما ٹائم قیم زمانہ اولو نفس و نفسی عالم بلا دنیا تی علم ٹیکنالوجی یلغار بلا دلتاس علم کے دنیا اولو چھوٹی بلا دا ایتن گزارا ایت کے بلا دا ایتن بدترین علم کے بلا لیکن ایتے علم پہچان بلٹ مہمی میتن قربان تو بسم الله الرحمن الرحيم اللهم اجعل لنا بين ايدينا نورا ومن خلفنا نورا وعن ايماننا نورا وعن شمائلنا نورا وعن شمائلنا نورا ومن فوقنا نورا ومن تحت ارجلنا نورا وضياء وقائدا ودليلا الى جناتك جنات النعيم وذلك دار السلام پروردگارا لے زمین کا آسمان بادشاہ می مر تی عقل میری نایت تی تی نور میری نایت تی می جسو میں ہر ہن حسان لو عقل تی جوڑ بتون تی حکمت یون می جسو میں ٹوکر پھلایا نی میتا می ارتی صحب تن نیمر تی می پیشانی تن نیمر تی می میٹنگ ہے ہر ہن دران ار خواہ نور پیدا میں دا دمان دا ایتے نور ذریعات انگو یکل دو سگن میر آسانی میں قیدان دمان